أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل إنما العلم عند الله وإنما قل إنما العلم قاف لام پیش قل. جس حرف پر جزم ہو اس حرف کو ساکن حرف کہتے ہیں. ساکن حرف کو پہلی حرف سے مل کر صرف ایک مرتبہ پڑھیں گے. لام کو قاف کے ساتھ مل کر قاف لام پیش قل انما العلم حمزہ نون زیر ان نون زبرنا ان نون مشدد پر غنہ ہوگا. مشدد حرف جس حرف پر تشدید ہو اس حرف کو مشدد حرف کہتے ہیں. مشدد حرف دو مرتبہ سختی کے ساتھ پہلی مرتبہ پہلے حرف سے مل کر دوسری مرتبہ خود. میم لام زبر مل ان مل عین لام زیر علم میم پیش مو ان مل علم قل انما العلم عين نون زیر عند لام زبر دل عند لام کڑا زبر لا عند الله حاضر ہی عند الله. نون ساکن کے بعد حروف اخفاء میں سے اگر کوئی حرف ہو نون ساکن پر اخفاء حقیقی ہوگا. لفظ اللہ سے پہلے والے حرف پر جب زبر ہو تو لفظ اللہ کے لام کو موٹا پڑھیں گے عند اللہ. قل انما العلم عند اللہ واو زبر وا حمزہ نون زیر ان نون زبرنا و ان میم الف مد زبر ما و انما حمزہ زبر ا نون الف زبر نا انا و انما انا نذیر مبین نون زبر نا ذال یا ذیر ذی نذی را میم دو فیش رم میم پیش مو نذیر مو با یا ذیر بی نذیر مبی نون دو فیش نن نذیر مبین وقف کی صورت میں نذیر مبین پڑھیں گے. میم مشدد پر غنہ ہوگا. قل انما العلم عند الله وانما انا نذير مبين فلما راوه زلفة سيئت وجوه الذين كفروا فا زبر فا لام میم زبر لم میم الف زبر ما فلما را زبر را حمزہ واو زبر او را او ہا پیش ہو را او ہو فلما را او ہو زالام پیش زلفا زبر فا زلفا تادو زبر تن زلفتن فلما رأوه زلفتن سین یا مد زیر سی حمزہ تا زبر ات سی ات وجوہ الذین واو پیش وو جیم واو پیش جو جیم واو پیش جو کو ایک الف کے مقدار یعنی ایک سیکنڈ لمبا کریں گے. ہا لام پیش ہل لام زبر لا وجوہ ہل ذالیا ذیر ذی نون زبرنا وجوہ الذین کاف زبر کافا زبر فا کفا راو فیشرو کفرو
فلما رأوه زلفة سيئت وجوه الذين كفروا واو زبر و قاف يا زير قيل لام زبر لا قيل وقيل ها كلا زبر ها ذا لام زبر ذل لام زبر لا ها ذل ذال يا زير ذي هذا الذي كاف نون فش كن تاميم پشتم كنتم نون ساکن کے بعد حروف خلقی میں سے کوئی حرف نہیں یہاں فر اخفائی حقیقی ہوگا با زیر بھی ہا کڑی زیر ہی بھی کنتم بھی هو هذا الذي كنتم به تا دال زبر تد دال زبر دا تد عين واو فشعو تدعو نون زبرنا تدعونا وقف کی صورت میں آخری حرف کو ساکن کر کے تدعون پڑھیں گے فلما رأوه زلفة سيئت وجوه الذين كفروا وجوه الذين كفروا وقيل هذا الذي وقيل هذا الذي كنتم به تدعون صدق الله العظيم.